ماما، گپے من گوشی، من مچی جنکے دیتا۔ تو ہر روش ترا سور دئیں، سور دئیں۔ اے چونیں جنکے من چو تو دیتا؟ اماں، من پجا نیاورتا، بلے من ترا گوشاں نا۔ آئی کماریں چم، کانٹاریں پونز، کبلیں بروان و ملگوریں زلف، کد و بالاد۔ اماں ترا گپے بگوشیں، آ وتی مٹ و دروار تہنا وتا۔ اگاں توئی بگندے، ترا گڑا باور بی۔ انچو، شے من و شریا زانی، شے نام سمی ایں۔ اے امیتانی کستریں جنکے، من ور رودینتا، من شر زانی شیا۔ ہو اماں، شے زانے تو؟ گڑا برو منی سانگے ہبرا ببر۔ انچو عقیل جا اشتاپ مکن، باندا انشاءاللہ تئی سانگے ہبرا باندا ما بریں۔ شر اماں، گڑا من شتاں۔ اللہ میارے۔ من چو سمی، آپے بیار گوں۔ چو تو وانگ چونے؟ وانگ نیستی اتیاں ما۔ چیچکے امتحان ہشتے؟ ہشتے گاؤ۔ من چو انو انچیں مردم است چو دومیگے جاگہ نشتا؟ آؤ مچی۔ یعنی آ ادا نہ یا دومیگے جاگہ نشتہ امتحان دیگا ایں؟ ہاں۔ ہاں، اڑے ملک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ امیت چون ئے؟ شکر اللہ احسان۔ وش ئے؟ گونڈو وش اَں؟ شکر الحمدللہ۔ واجہ امیت من پہ کارے اتکگاں۔ بگوش، وتی دپا دوست مدار، تو درآمدی نہ ئے۔ واجہ امیت من پہ سانگ بندی اتکگاں۔ تو منی چکا عقیل جان ءَ پہ وتی جنکا سمی ءَ بزور۔ من تئی چکا نزیراں، پرچا کہ منا کارجاہ وتارا است انت۔ بلے واجہ امیت من شر زانی۔ تو کہ گوشے منا کارجاہ است انت، خیر شر انت۔ تو بنند ترا سمی چاہ واب کن۔ من وارتا۔ ہاں اماں، ناکو امیتانا چی گو؟ ناکو امیتانا من چو گو گوشی، منا وتا کارجاہ استے، گڑا من یلہ دات و اتکاں۔ ما انچوشی گو ترا نزوریں؟ نزورگے گپے نہ، منا کارجاہ استے، من یک سمجھو ہمے گپے، منا وتا چک زامات استے۔ تو اے واسطہ پریشان مبو کہ امیتانا ترا نزورتا، راجا جنک بازیں، من ترا انچیں جاگہ زامات کہ پھل ٹیٹلے آ۔ پریشان کو ترا ہمے گپا۔ کجے تئی پت؟ گپ چی؟ تو دا چی اتکگے؟ ما اتکگاں کہ تئی پتا جست کئی، منی ہرابی چی من نزورگائیں؟ تو برو ابا بگندی تئی جندا کشی۔ سمی، من بغیر تئیگا زندگ نبیں۔ اگاں تو منا نرسے، من ترا نقصان دئیں۔ ہاں، تو ادا چی لوٹے؟ جنے برو لوگا۔ منا چون تو منا نزورے؟ چپ! ہبرے نہ کنے۔ تئی مات ما جواب داتا کہ منا وتا کارجاہ استیں۔ من بغیر سمیگا نبیں۔ چپ! آڈال، ٹگل چہ منی دیما، درا منی لوگا۔ ناکو تو شر نکو منا جا۔ او نوں منا تو ادا نگندے۔ او تئی چو بے وشی نگندی۔ تو زانا سرپد نہ بے، من ترا گوشی برو ادا چی ٹگل پہ دونلی کاری ترا من ٹکر ٹکر کی، ہمینچو تیر بیجی تو شت مکنے۔ تو مردما پجا نیارے۔ سمی، منا اگاں چیزے بہ بی نا، منی ذمہ دار گڑا تئی پتیں۔ مرگ سمی، ہاڈال۔ تو وتی چکا یا برے جست بکن سمی ءَ کہ منا دوست بی یا نہ بیتی۔ رندا گپ جاں یا بتان۔ تاکہ میر امیتان زندگیں سمی تئی نبی۔ جنے برو توکا پتر۔ تاکہ میر امیتان زندگیں سمی تئی نبی۔ ٹگل منی دیما من دونلی ءَ کاری ترا ما ہمیچو تیر بیجیں، تی پاد ٹکر ٹکر بباں۔ دژمن دل و رام شو پما۔ دژمن دل و رام شو پما۔ پہ تو چارگا بیا منی دل منی پروشتا چشی زندگیا، زندگیا۔ اللہ پاک۔ عقیل، ترا اماں توارائیں۔ عقیل، ترا اماں توارائیں۔ من ترا یاستر تو راوے، برو۔ بس صحیح گڑا ما ہوشیار، ہوشیار۔ چی گردن چی مڑتا؟ واجہ مچ سرا کپتا۔ اے مچی اوبتے نہ تو چیر دیگا ئے۔ ڈاکٹر صاحب، گپ چترا چیر نہ ایں۔ چہ گونڈکیں ہبرے سرا خودکشی کنگے کوشش کتا۔ اچھا، شمارا شی حیال دارگی، گڑا پدا دوبارہ خودکشی مکن۔ ڈاکٹر صاحب، ما شی ہچ گارنٹی زرت نہ کی۔ انوگی چوک گونڈکیں ہبرے سرا وتا نقصان دے کوشش کن۔ ہرچی بوتا اللہ خیر کنتی، انشاءاللہ ڈیپو سچری کنے شر بی۔ شر ڈاکٹر صاحب۔ ڈرپ ہمشی چاریتا، ڈرپ پلی، ششم لوگا برت کنے۔ شر ڈاکٹر صاحب۔ سمی تو گپیا صحیح ئے؟ چیا؟ تئی پتا عقیل نہ زرتا، وتارا پرسی داتا۔ اے عقیل من نزاں ایشی وتارا پکا درتکا۔ اے چون؟ بچو، اے تو چی کو؟ تو تئی سجیں دست ءِ منگلیک پروشتاں۔ ابا تو شر نہ کو، عقیل نزا۔ چو بی منی چکا عقیل نوں دوست بوتا، ما مپتا عقیل نزا۔ بلے مرچی روچ شتا، باندا رحیم عقیل ءِ پتا ملین۔ من چو تو بنند، اللہ خیر کنتیں، اللہ بادشاہ۔ امیتان، تو شر نہ کتا۔ پہ یک جنکے ءِ واسطہ اے نوجوانی عقیل ءِ تو زندگی برباد کو۔ زنا گپ چی؟ گپ آلو تو سرپد نہ کہ گپ چی؟ تو سرا چہ پادا ملامت ئے، گپ چی؟ تو اگاں بچک بزرتینی، بچک وتارا خودکشی نہ کتگا۔ بچک زندگی خراب بی، یک جنکے واسطہ۔ کمکے احساس بکتیں تو۔ ہمشی ما ترا سمجھارینتا، تو زانے و تئی کار بزان۔ واجہ شما راست گوشے، من غلط ہاں۔ بیا امیتان، بیا امیتان، من تئی انتظار انت۔ السلام علیکم۔ واجہ، عقیل تنیگا زندگ انت، تو پیسرا اے جنازہ وانگا اتکگے؟ واجہ، من تئی چک زرتگ۔ من نزانتا تئی چکا منی چک چو دوست بی وتارا کشی۔ من بزانتیں کہ تئی چکا منی چک اے وڑ دوست بی، من جندا زرتگا۔ منا معاف بکن، من تئی چک زرتگ۔ واجہ، تو من نیمگا چہ معاف ایت۔ بلے تو شر نہ کت عقیل جان نہ زرت۔ تئی چک گونڈو سمی عقیل جان ماتا وت رودینتگ۔ شر واجہ، من انو روگا آں۔ وھدے کہ عقیل وش و سلامت بو، منا حال احوال بکن۔ واجہ، حال احوال چی ضرورت؟ دیم ماہ نوک پر بی، ماہ 10 سور کننے ما شما۔ ما فی الحال رویں گڑا۔ اجازت ہے۔ تو بلے سمی ما اتکے چنڈکی ہٹ کن نندے ورے گپی ہو بی۔ سلامتی، تئی ورگ منی وتی ورگ۔ مہربانی سر۔ تو صبح تک نشتے۔ مہربانی، مہربانی کماش۔ اللہ عزت بدنت۔ یار وش۔ سلام، تو برو باریں مردمانی حالا بگر۔ برو عقیل، او عقیل۔ عقیل۔ ہاں الطاف۔ تو نو یار حد یار، بانورا زکین ہے، تو وقت کے در نہیں آئے۔ برنے مارا بازار بار۔ ارے منا اشی کہ مبارکی پدا جنین کام تے رسم و رواجاں کنا۔ حد یار جنین ای رسم رواج یلہ دے پرانا ہے۔ بازار تارو مارا مچھی پاچی کرے آؤ۔ اور کہاں پوچھتا؟ اے بھیا، پکوڑا و سمبوسہ بیار گوں توکا شرے۔ جی ہاں۔ نہ، پکوڑا ور، پکوڑا ہلاس کن۔ گوشی انو روے لوگا پدا شمئے پکنک دیگی باندا قسمتی بی۔ آ پکنک ما ترا لوٹے، آ پکنک ترا معاف نہ بیتے۔ الطاف جان، آ پکنک ءَ شپا گرینے۔ بلے نوں بزگ ءَ بلے، بلے رسین لوگ ءَ۔ پدا اے در نئیت، ما شمارا گوشگا شما گارنٹی زورے۔ من بیگا ما وا کشے لوگ ءَ چے۔ گڑا برنے۔ بس رہے۔ بیا باسط۔ سمی، او سمی۔ چی تو کوکار کتا؟ تو جان سہی نہ، نہ تو ایکسیڈنٹ بوتا۔ چون نی؟ ہوشا چانو ڈن نی۔ او چکا، بیا ادا چکا۔ او چکا، بیا ادا، بیا ادا۔ ارے چک، شما کے جنین، ہاں؟ تو زان سہی نہ؟ چی، چی بوتا سہی؟ عقیل ایکسیڈنٹ بوتا۔ چوشیں گپ تو چیا کرے؟ آیا شوہاز مکا، آیا انا چوشیں گپ مکا، چوشیں گپ مکا۔ عقیل جان شام سوبارگا کیت، ہر وقت اتکا۔ مرچی تک عقیل جان چوشیں وڑے وڑے۔ من زانی عقیل جان ہمے دے۔ ہچ جاگہ رشت ما گر پٹا ہمے دکان توکا ایں۔